البنات انا شوفوا البريمارك كاش كاين هادشي حاطين جديد افون لي سولد البنات قلت ندير لكم ان فيديو وندير لكم ان دي اش كاين لداخل هذا سان او كداير سيت داريك هكا البنات من اللور ديالو و سي نورمال كاينين لي طاي 13 يورو كاين ديتشي كم صار هكا البنات ديتشي اللي كاينين فوالا ديتشي البنات اللي كاينين تدير 17 يورو دايير 17 يورو une plaquette comme ça, blanc, 6 euros. 6 euros. Et des robes comme ça, c'est des robes courtes ici. Hein. Normal, c'est toujours à la taille, à 6 euros. À 6 euros. Maintenant, il y a 6 euros. Et des petits sacs comme ça. داخل 10 يورو كاين دي بنطلون لارج 15 يورو كدايرين ايسي ناخذ واحد البنات مطلوق هكا البنات دايرين تيدير نشوفكم 15 euros. Quinze en blanc, à cadet et le blanc. Quel est le tuto? À cadet et le blanc. Voilà. Attends, ça, je suis toi le seul de la main. 11 euros. Quel est le petit sandal? Ils sont magnifiques, les sandales. هالكم شوفوها مزيان هنا لو طالون اه على ستون لو بري لو بري لو بري لو بري لو بري لو بري جي سي با لو بري ابري نشوف البنات لو بري لو طالون البنان هكا داير C'est une sorte de forme sac et forme sabane. C'est une sorte de sac. C'est une sorte de sac. C'est une sorte de sac. C'est une sorte de 11 euros, pareil. Voilà. 11 euros. C'est un t-shirt. C'est une sorte de sac. C'est une sorte de sac. Sont magnifiques, c'est un t-shirt magnifique. 3 euros. Kane le blanc, toujours le même prix. Et Kane, le gris et noir. Trois couleurs, les bonnettes différentes. Et bleu, c'est une folie. Kane, la bonnette, de l'autre côté, ferme les couleurs. Kane, toutes les couleurs ferment. 3 euros. Et c'est normal, et les tailles. Ouais. Ça reste toujours. Merci à Timina. Cadeau, clique ça va ou les dessins libres à obtenir. Ça reste plus les prix 3 euros et toutes les couleurs feront mal bonnettes. Qu'un hack les dessins hacka, qu'un hacka, qu'un tout 3 euros. Ça met qu'un hado hacka. Toutes les risques comme simple ou hado avec les dessins. Ça dépend, je ne brille. Ok, le rose, qu'un couchi, qu'un les rêves, clique ça va hacka. Allez, tu
des robes à quin. Voilà, les petits terrains. C'est le racan là, le petit. 22 euros. 5 euros. Petit pantalon. C'est large, c'est-à-dire 21 euros. Comme ça, 8 euros. 8 euros. Comme ça. Elle va pas aimer. 13 euros derrière. 13 euros. Qu'est-ce qu'il y a une hado? Haka, 10 euros. 10 euros. 10 euros, il y a toutes les couleurs. Toutes les couleurs différentes. Qu'il y a le rose haka, qu'il y a le blanc cassé, qu'il y a toutes les couleurs différentes. Gris, tout. Même les t-shirts albnats, ils diront 6 euros. Fihom. Ok, n'est loin de camion dialhom. Coulhom. Les britons, loin de quel biat, quel rose, quel camion. Toujours les rayons de la barre albnats, en tout cas. Et donc, qu'il y ait les shorts dialhom, les grands des shorts dialhom. Comme des tubings, comme un pantalon, marron. Short. Voilà, ma hamche short diadem. Ma hamche haka. Si, le bas, excuse-moi, le haut 16 euros. Le bas c'est 10. Quel est le petit comme ça? 8 euros. 8 euros. Qu'une des robes à cas. Voilà donc. Une seule sorte de robe. Même l'or, un petit alhom. Des écharpes comme ça, 5 euros. Tu les shorts ici, là. 6 euros ça. Noir 5 euros. Des robes comme ça. Celle de Terkvalbnet 18 euros. Maintenant, classique. Haka. Kane Halten et Hachkalat Haka. C'est des robes courtes. Hadwalbnet. Dommage, je dois le bisser. C'est courte. Kane Tele Blanc Ferham Hado. 15 euros. Kane haut Haka. Et cette vidéo elle est con mélanger chez et qui est du haut à 15 chez notre parent qui est du jupe à de la façon et je me dis que le livre n'a pas été si tôt à 4 à 10 ou les prix de la d'après on a les poches 10 euros à 4 euros 10 euros. Pardon. 10 euros. Qui est le pantalon? Comme tous larges lunettes. Tout le monde large. Ferge les fêtes. Miftouhin. Miftouhin. Attends, Miftouhin. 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 18 euros, cette robe là. Après, il y en a plein de robes, plein de trucs. Plein.
كاينه هذه كاينه هذه. هاد لي غوفلي حاطين هنا كاملين 18 يورو. عندي سالوبيت هكا دير 21 يورو. الله يرضيهم مانيفيك هاد لي سالوبيت. كاينين من نفس لوتشي هما كاو لوتشي كات من عندهم سلسلة من لوتش على تاو ليوروب تيديرو في 14 يورو. نوفو لا ساتور كيتجمعو هابطين تالت حتى هما نفس هذيك الخضرة غير الخضرة سامبل وهذي افيك غي بلون افيك لي غيور كومسا. فوالا كاين دي روب هكا دايرين فهادو غي تحت الركبة عندي ديال هكا تيديرو 22 يورو. مثلا عطيتكم غير فكرة على ود لي صوت غدا ان شاء الله كومسا اوموان عندكم ان بوتيتي. فهادي بالكميمات البنات ستالها دير بحال هكا فوالا كيفاش ديري هاد لي غوب 22 يورو. ومنفع هاد الشكالة نفس الطولة نفس الشكل عاد هما 22 يورو شالهم 22 يورو. سبعين هادو البنات 6 يورو. هاكي دايرين سي كوخت كاين لي نواغ اي كاين لو بلون. سي كوخت هاد لي غوب البنات لوتين ديالهم 10 يورو. كاين هادو هكا كوخت تاهما تاهما البنات كوخت دير 13 يورو 13 يورو. كاين 20 يورو صافي كونسيور كنلعبو بزاف. كاين 10 يورو هادي كورت 16 يورو. كاين هادي أو هكا 11 يورو 11 يورو البنات كيتصف البيض 11 يورو. الكمال داير بحال هكا في الكمال ديالو 11 يورو. كاين هادو كاين هادو البنات هكا دايرين في الكحل و في البلون كيديرو 15 يورو لي او كمسا كمسا دايرين اي ديغيغ ديالهم بالعاني تنشدهم من البعيد باش تيبان لكم فيت شي باسكو مي غير خاويه شنو لي بانو لكم 15 يورو. كاين البنات هاد لا شوميز كون البنات عرفتي البنات هاد لا بتي تقو كبسا الكمام ديالو هكا دايره البنات هاد نور فيه طول الساعة شت البيض و هدا تيدير 13 يورو 13 يورو 13 يورو داير. إيه البلون ديالو غير كيما نقوليكم البنات هدا زوين فرانشمون زوين فرانشمون هدا زوين البنات الكمام طوال البنات تال تحت تكرم طوال سال تحت تشارو 13 يورو. البنات انا كا فكرة عطيتكم سي نورمال كاين بزاف د الحوايج قلت انا علاش ما نديرش لكم ان فكرة. شوفو هادي كديرة 13 يورو. الكمام تا هو هكا فيها اللون وكاين فيه حتى هدا نفس الموديل نفس الشيء دايرين البنات
كملتش هضرتي البنات. هذا عطيني 11 اورو هاد لو او كافيكرا باسكو غدي ان شاء الله كاين الصول. علاش او موا ان بتيت فكره ميم ما نقدرش ندير المكازا كامله، لكن او موا فكره تعرفوا شنو كاين في المكازا. هادو البنات صولات شرهم هما كي دايرين بالكمان، كاين البلون كاين البلون وكاين هاد لا كولور هادي ها البلون ديالهم. كاين هادو دو طوال البنات حتى لتحت تقدري تستعملي معاهم حتى السمطة 16 اورو. حتى هاد اللون نفس الموديل البنات ديالهم، نفس هاديك نفس هاديك 15 اورو. كاين هادو هاد لي بتيت كومسا 6 اورو. سيغ ما فهمتش على لي تاي باسكو حيت كاين لي تاي كاين لي نوار وكاين هادشي. النوار ديالها سي نف نف اورو، شحال ديال نف لبخي سي نف اورو بس. كمسا تجي كمسا سي سات اورو سيرو سات اورو. هادو كاين بلان دو بلان دو شوز كافي كابينات، كاين هاد لي اوفر كا، كاين في البياج، كاين في مونكاسي. هاد لي اولي خات من هنا كاملين سي ابارتيغ دو 5 اورو. كليكم هادشي كاملين البنات، هاد لي اولي هنا حاطينهم 5 اورو. اي كاين توت لي تاي، كاين توت لي تريك لي بغيتو فيهم، و ميم لي كولور كاين فيهم حتى هاد لا كولور هكا حتى هي حاطينها 5 اورو. كلهم هاد لي بتيت او هكا كاين هكا كاين 3 اورو. و البنات 5 اورو كاين كا كاين ان فيت سا ديبون لو موديل. هادي دي بيشامي البنات باغي كفكرة. هادي شتي لي طاي هنا كبار بزاف، هاد هادي سي طاي ال. كلهم هاد لي بيجاما اي بالسراول ديالهم تيديرو 7 اورو 7 اورو. وكاينين لي كولور فيهم باسكو شي ان تيب مرونين. نوريكم هكا كاين هاد لا كولور هكا البنطلون ديالها ها كاين هكا كاين هكا. كاين ديزاين موديل البنات، كاين هاد اللون هذا هكا. سا ديبون لي كولور لي بغيتو سا ديبون. كاملين ساتومون سي لا ميم بيجاما هادو 7 اورو. غادي فيهم بزاف الشكالات و الوان. هم هاد البيجاما كي تنوري البنات راه كلهم سراول و الفوق ديالهم نصكم كاملين كلهم. و الأثمنة راه سي نورمال كي قلتلكم 7 اورو. كنتمنى يكون شايفه لكم مزيان البنات. كلهم 7 اورو. ثاني فوالا تيجيو الشكالات ديالهم هم ها لي زوطخ كولوغ كاملين كاملين بلي بونطالون ديالهم. هادو بلي بونطالون وهادو الشكالات هادو لي شورت لي شورت البنات ديالهم. هادو كاملين بلي شورت. هادو لي بيشورت هكا الشورت ديالهم البنات هو هذا. والأو ديالو هما هادو 6 اورو. سي نورمال كاين صفر كاين كاملين لي كولور ديالهم كاملين لي كولور ديالهم كاينين. كاين حتى هادو هكا 10 اورو الشورت ديالهم. الشورت ديالهم البنات سي 10 اورو. هادو هما لونسومبل هادو سي لي زونسومبل باغي بلي فوق زعما اونسومبل هي البنطلون ديالها ها كاين الفوق هكا زين كتب ديالها كدير 12 اورو. هي السروال ديالها كاين هادو 12 اورو. هي السروال ديالها باغي هادو زوينين حتى هما 12 اورو. هاد البيجامة هي السروال ديالها البنات يعني مانيجي سلا هاديك سون بونطالون حتى السروال حتى داير. كاين بزاف البنات كاين بحال دابا هاد الشكل هكا اونسومبل 12 اورو. كاين لي بالشورت كاين لي بالبنطالون هكا دايره الشورت
ديالها 12 اورو. باغي 7 اورو هذا غير الفوق ديالو، وكاين في البنطلون ديالو 10 اورو، 10 اورو الفوق ديالو. وكاين في اللوان البنات لي بيجاما، كاين في اللوان سا ديبون اللوانات لي بغيتو. كاين عاوتاني هكا سي نفس الثمن، وكاين الفوق ديالها جيوب سون مانيفيك. التوب ديالهم غزال البنات هاد البيجامات. السروال اللي ورويتكم هاد البنات البيجاما كاين معاها هذا، وكاين الديباردور هكا هداك سي 10 اورو. سمحوا لي غنكتش الثمن 10 اورو. وهذا الديباردور هكا 7 اورو، وكاين حتى الشورت 7 اورو، وكاين حتى البينوار لا بغيتوه معاها، يعني تقدر تستعملها حتى 3 بياس ديالها هو هذا، يعني تقدر تمشي حتى 3 بياس وليتين هما هادو. البينوار تيدير 14 اورو، طويل البنات نفس الموديل، هاي البنات نفس الموديل نفس الشكل، غير هذا تيختلف هكا 6 شورت ما عندوش سضيف، الاخرين تيتحلو نفس البنطلون نفس البخي نفس كل شيء. اللون جامع باغي 2 اورو، الى لاو 8 اورو. كانت البنات ديال البيجامات 10 اورو. شوف ديال لاصلا هدا 10 اورو. هادي عندو الفوق ديالو هو هدا، وكاين تا البينوار ديالهم البنات هادو، هادو 12 اورو، تاهما في 3 بياس. كاين لي بينوار ديالهم هاكم تا اللرد، العود ديالهم هادي بارتيات شنو البينوار ديالهم، والبينوار ديالهم هو هدا. لا البنات هاد لي بينوار 18 اورو، ولا الا بغيتهم لونسومبل ولا وحدهم سي نورمال. عرفتي هابط تحت البنات وي فايت هاد لو او موا سي زوين بزاف. كاين هاد لي زون هاكا، هاد لي بيجاما 5 اورو افيك لي بتيت او كوم سا 5 اورو، لو شورت ايسي ا كوتي باغاي او با باغاي. كاين هاد لي بيجاما، اسمحوا لي نشوف فين بيجاما هادو هكا، هادو طوال تال تحت البنات، طوال طوال تال تحت. كاين بحال هكا 14 اورو، بغيتو البنات تستعملوهم اون بيجاما. اسمحوا لي السراول ديال البيجاما كاين هكا، وكاين معاهم كاين تا لي او بحالهم هكا الفوقانيين. راه كاين شي حاجه اخرى انا غادي نمشي ليها ونوريكم نفس الستيل ديال هادو. هادو لونسومبل تيدير 11 اورو، هي والشورت ديالها. عرفت البنات قبيله شفت نصور ولا لا؟ كاين هادو تيدير 10 اورو، كاين هكا كاين هكا. ابخي كفائدة البنات تنعطيوها لكم غدا سيريس. هادو ماش الاورو هاد السروال، وكاين لو او ديالو، لو او ديالو تيدير 7 اورو، وكاين لي شورت هو البنات 7 اورو. البنات الشورت 9 اورو، وكاين اللوان فيها 9 اورو. البنات غير بيجاما سون شورت سون ريان دي تو، هادي بلا شورت بلا والو تدير 7 اورو. اللوان اللي فيها فيها الضوء حتى الركبة، هادو كاملين اللوان اللي كاينين فيها. فوالا هدا فيها هاد اللون، فيها هدا كاملين هادو اللي وريتكم طوالين تحت الركبة كاملين. انا وريتكم اللون بس ما غاديش نقدر كل ساعة نحس كيفاش دايرين، حليت وحدة باش تشوفوها يسدوغو. واللون اللي وريتكم كاملين فيها، كاملين كاين اللون اللي بغيتو فيها كلهم سون بونتالون سون شورت كاملين. هادو اللي وريتكم البنات كاملين، فوالا هادو اللي وريتكم هما هادو 13 اورو البنات، هما ملبوسين كي تيبانو 13 اورو.
كاين هادي كاين كيتي كاين بلان دي سليمي لا برينسيس هنا بليزيغ موديل اللي بنات شي هما افيك السرا والهادي البنات هنا تيوقف الفيديو ديالنا تنقول لكم السلام عليكم حتى الفيديو الجاي ان شاء الله انا غنعاود نصور لكم نمشي غير سنادل وهنا نعاود نحط لكم وحده باسكو الفيديو يجي طويل بزاف لحقيت لكم غير كلشي مجموع فيه